السلام عليكم. كنتمنى ان شاء الله هذا الفيديو يلقاكم بخير وعلى خير وبألف خير وبصحة جيدة ان شاء الله. اليوم بغيت ندير معكم واحد الطاجين ديال الكفته ديال السردين. كما كتلاحظوا السردين هو مازال ما غسلتوش، بغيت نبينو لكم نوريه لكم باش نقول لكم غنديروا طاجين تاع السردين. وكنرحب بالناس اللي انضموا للقناه ديالي، مرحبا بهم والف مرحبا. واللي اول مره كيشوف القناه ديالي كنقول ليه اشترك في القناه باش توصل بكل جديد وضغط على الجرس. ولا عجبكم الفيديو ما تنساونيش باللايكات والجيم. يلا ان شاء الله انا غادي نمشي نغسل السردين. انا حيد ليه الراس ونقيه ونحيد ليه ديك الجلده الفوقانيه باش نطحنوه في الماشينه باش نرجعوه كفته. يلا نتلاقاو ان شاء الله من بعد. السلام عليكم. طاجين درت فيه هنايا مطيشه محكوكه، القزبور والزيت والثومه والعطريه، وهنايا السر في هذا الشيء هو ورق سيدنا موسى. هيا درت واحد جوج وريقات تاع سيدنا موسى. هنا هي الاخرى، ها هي هما اللي كيطلقوا واحد اللذه واحد البنه في الطاجين تاع الكفته تاع الكويرات تاع السردين. ها هي وخليتهم دابا هنايا تقلاو مزيان بما نمشي نطحن الحوت ديالنا ونجي باش نديرو في هاد المرقه هادي تاع مطيشه. يلا تابعوا معايا المقادير. نخلي هادي كطيب هكا باش طيب لينا مطيشه، حيت لان السردين غيكون ديجا قليناه في المقله ودرناه كويرات وحنا هنايا. السردين بعد ما غسلته نقيته حيت ليه الجلده ديالو كما كتلاحظوا. ها هي كنرجع على هذا الشكل هذا. ودابا غادي نطحنو في هاد الماشينه اليدويه، واللي غادي نحتاجو في هذا الشيء كلشي العطريه معكم باش نزوقوه باش نزينوه بمطيشه، الحامض، الفلفله، الحلوات طرونش بحال هكا، وفي الداخل تاع الكفته غادي نديرو واحد البصله مشلضه وربعه دروس تاع الثومه، والروز بما غسلته خليته واستقطرته تاع سميتو باش يكون ناشف لينا، شفتوا ما يكونش جاري. والعطريه غادي نديرو عندنا الفلفل الحلو احمر، عندنا الكمون ها هو يلا كيفاش طحنته باقي جديد مازال كيعطي الريحه. وهنايا عندي واحد العطريه تاع الطاجين مخلطه فيها جميع التحميره، فيها كلشي هادي مكتوب عليها تاع الطاجين. البزار، سكينجبير، والكركم الاصفر، وعندنا القزبور ها هو مكونجلي. انا غادي نمشي نطحن هاد الحوت نطحن هاد السردين ونرجع معكم. Là, vous voyez actuellement, donc nous avons pris les sardines, on a fait des filets de sardines, on les a moulinés pour faire une petite pâte comme ça. Et là, on a rajouté les épices. Alors, il y a du cumin, le poivre, du piment doux, le poivre, on a déjà dit, gingembre. Et ça c'est une épice donc qui est spécialement faite pour le poisson. Donc c'est un mélange qu'on rajoute une petite cuillère. Et un tout petit peu de cannelle. On rajoute un peu de persil et de coriandre. Et de l'oignon et de l'ail. Et un peu de riz qu'on a donc nettoyé avec un tout petit peu d'eau. On va faire un mélange donc de cette les sardines avec tous les ingrédients et on va faire des boulettes
وغادي نقلوهم في الزيت. De ces sardines qu'on va cuire un tout petit peu dans un premier temps dans de l'huile. Dans un premier temps, donc on a pris des tomates qu'on a écrasées et avec un peu d'huile, de laurier, un peu d'oignon et donc des épices qu'on a laissé mariner un tout petit peu. Et là, on va essayer de mettre après, de faire cuire donc les boulettes de sardines. Et on reviendra après pour la suite. Là, on commence à faire cuire donc les boulettes de sardines qu'on a déjà préparées avec toutes les épices. On les fait juste un tout petit peu revenir dans l'huile. Et une fois que c'est revenu dans l'huile, on les remet dans la tagine qui est à côté. دابا ملي قلت لكم غادي نقليهم، انا غادي نقليهم دابا في الزيت. هاد الطريقه اللي ما كيعرفوهاش الناس بزاف هو انها تقليهم في الزيت يتحمروا، عاد نديروهم في الطاجين ومن بعد نتلاقاو ان شاء الله باش نوريكم الشكل النهائي ديالهم. الكفته ديالنا من بعد ما حمرتها في الزيت كما كتلاحظوا هما رجعوا محمرين. دابا درتهم في الطاجين على ديك مطيشه وغادي نزينهم بالفلفله الحلوه والحامض ومطيشه. Donc les boulettes de sardines, ils ont été dorés juste un tout petit peu avec de l'huile. Et on les remet dans la tagine, dans la première préparation qu'on a fait. Et on va un tout petit peu rajouter un peu de poivron, donc pour un petit peu faire la décoration. Et on va rajouter un peu de sauce, un peu de tomate, une tranche de tomate comme ça. Et du citron. Oui. Et on va laisser mariner ça pendant à peu près un quart d'heure. Donc voilà. Si vous voulez, vous pouvez rajouter donc un piment piquant au-dessus pour donner un petit peu de goût à l'ensemble. Donc on va laisser mariner tout ça et on reviendra après. ها الشكل النهائي ديالنا ديال الطاجين ديال الكفته ديال السردين كما كتلاحظوا. زينتها بشويه تاع الزيتون حيت ما ذكرتوش لكم في الاول. ودابا مع السخونيه كطلع داكشي اللي غتدبر بالطاجين. هادشي باقي سخون. يلا كنتمنى هاد الوصفه هادي تروق الاعجاب ديالكم وتجربوه لان فريده من نوع هاد الطاجين هذا ديال الكفته بالشكل اللي طيبتو به انايا، شكل اخر جديد. Voilà, la tagine de boulettes de sardines donc est terminée, vous le voyez. Donc c'est cuit, on a un tout petit peu rajouté des olives. Vous voyez donc il y a du citron, des tomates et du poivron, juste pour mettre un petit peu de verdure dans la sardine. C'est excellent, essayez-la, cette recette, je vous assure que vous allez vous mordre les doigts. ها هو باش ما تقولوش راه الكفته تاع اللحم تاع السردين. يلا هو هذا العصير هذا اللي وجدت معكم. اللي بغى هذا العصير يتابع عليه الا يدخل يتسجل في القناه ديالي باش نقول ليه فيه الخيار وفيه الخس. يلا ان شاء الله نتلاقاو في وصفه اخرى جديده ان شاء الله. واللي مازال ما مشتركش يشترك في القناه باش يتوصل بكل جديد. يلا السلام عليكم، الى وصفه اخرى ان شاء الله.